يوهناتكي حلفي زحلفة أنا أخذ درلس كله تسلفة إجزاوير فويد اللي بعلي عشان نفة كان مركية أو لبي دقيفة سند كخونكي أيوة كنا حليفة بوليتون كله نسايا ناتي أملاخ ذهبني ناتي عدلتي برهان نايزا نفسي كتكون عددكي برهان نايزا نفسي كتكون عددكي تفضل ترى دزنا عليكس نسال ساجيت تراخيوهم ناي دزي هابي برشتي بتذكر الملك من حرفه خمزركو فقري بوتا جيزي عليش أنقى كم زي فلن كم زي عقد كانت تفضل سلام تيرو صاحب بيتسا كم يكنيهم أنا سلام زابر مسكينهم يسقطون بزرهم بوتا سلام توني تسفلني أنا لما عندي نامينا قدست دينجل مريم بقتها مريم لك هذا الصوع كور علتي ما أنقع وصحكم نامينا قدست دينجل مريم سأجا وركت حدرنا أما لدنتا أي فلينا زيابير أملاك سلولا ريتخبل أبتنك من كرام زلو حواتنا مقدرتي وصلهم سلولا ريتخبل نهاجرنا سلام إن هيوتنا سلام يجبرنا قوة خام ترافي محارنا سدتنا حجرنا زغدست هاجرنا نمسلام يوقعنا معلومة عن تبدي بزعوا ديزنا عليك سكوين سجرن بدي يحذركم مسجد لكم كنت مروح لكم سبدي ولا جمروا حدثكم سبسكرايب فيو أهتم بارات حواتي دمر كم لمودكم بتوعهم أي خلينا كلكم فتو بتقول لي متبع إجزاء خبر اللي أنا زخاف لكم وريتها ولي وريتهم إجزاء خبركم كورات ناتي إن لو زبدكم لكم ريكارد كيبزه الفيديو كام مجمرس كام مجرش اسمعهم أنا ضرورتهم لما أكون تأمط لي مالكم نتكم نديز النار عليك زلمة بقلص لهم كلكم فتو أنا عليك أنا بديز خير نصاص جزء بأكل تراهيهم بتذكر ملكنا بتعمل دس بزبل ملكة هابي بيرثداي عشان نحلف هلا يتركب ويكون وقت متصفلني أو يكتب منامر يكون متصفلني أنا دزي يعني يوه بقولت كتب ختم عرق مالتي حدث وشتو نسوه نحرقينه ودق كل كيسة معرقيو مقنعتي زي بهر أملا بصوت سلزمولا مالتي أنا دز دمو كاويوهات يوه يا بك لكي كم تعليق سامي دمراقتمي يوهنا تحل في زحلة فويلو بقولت بتخكل أزياء منم زي تفلت لكي كم هسانيا مالتينا منم حرخ زي بالله تسأل زي تفلت عليك من زي تفلي بقى فقر ترى يتفلت إجزاء تفرح سبتش دزي مالتي بتعم يتعدل عليك سمعتينا لدزي زي دليا وداينوري وزحات وداتي من دليوان يوم ممكن لشنفق عليك سيو مناتو أينو بقى خلت يوم كرراد وزخاء خلت يوم نسخة على الأموريزة نسخة على الأموريزو بحدا أو زهز كزرمو بزبق كنا تفقرهم ناس تمارو وزركو فقرات يوم سلازي بنا أشت يوم أو عمقون صبون فقري زركو فقرات يوم نحنا وناتات نقدر نكتلي جب الناس يوم أنا أشت يوم مرأيا نازم مزا أولد وحنا يدحرز اللي هو مزا أولد ناتات مرأيا يوم ناتنا مرأيا من أو زهز كيسة فقرزت أقول متأمن زت أقول عليه نهزف اللي لو أنقى ودو أنقى زف اللي يقول جيز أيوس النار دزنا عليكس بو أنقى منهم أي رخوي كون جنا أنقى مرادات إنبر ما فلالي عليه وخام فلالي ما نم آخرن إذا يفر أملاك سخان زو أنقى سخازو أنقى إلى أي فترنا إذا فترنا بحد عينة ملكة بحد عينة أنقى بحد عينة أسرار حيصير هنا أنا مرة ردينا بعثنا زفلنا يو هيمون نم بعثنا زفلنا ينبر إجزابير ولا هيمون ولا من نفوليو أي فترة ناس لذي عليه كسرمو قانق مرة ردنا كانوا آمنوا بهيمون خات إنكارا جينا ودي تجرايو نزا نسهتن برختن كتستن وكتن ملكة زفلنا تقول كون كيد إيمان لذي هابي برشتي هذا مؤنت بزجر ملكة نحلف وينا زلهم فورخا بتعمل قد وسن يولي رحقة عدل لهم قل ترحقة عدل خقدوا ما يخالي قبل قد ناخدو يوم يدرع أي زلو سكاب حد خوينا مزنورو سكاب حد الفن تحت زمات يشو مالتي سلازي عاوز أعرف زوجنا مرعوم كايدي مالتيو إننا بحد زنور له من قدمنا ما تشو يوم بحد خنور يوم إننا الصحاتم تأهو يهز خاف مزيد لتأيب مالكم نتكون قلص لهم مرعوم أو صرفتهم كعذكروا مهنات زيات ما أنا أشتني منا نايزمز أورد مرأي حاصل زخون فورم بزلوه وصلوا
ጠንካራታት ወኾኑ ናታትኩም ደገፍ አይዝኹም ምስትሩዎም እና ጠንከሩ ስለዝኸዱ ኣብ ጸሎትኩም ዘክርዎም ብጸሎት ጠንካራታት ዝኾንኩም ኣሕዋትና ኣብ ጸሎትኩም ዘክርዎም መልካምነትኩም ከዓ ግለጹሎም ማለት እዩ ኣነ እምነት ብጣዕሚ እየ ዝፈትዎም ኣይኖ ቀንዲ ለድዚ ማለት እዩ ዳኣለከስ እውን ይፈትየ ግን ደዚ አይኖ በቃ ደዚ በጣም ያተፈታዊት ምክንያቱስ በቃ የዋህያ በቃ እግዚአብሔር አምላካታ ይውሲ ለአይ እናተ መንግስት ሰማያት ኮርስ ዝደለ ሰብሲ ለከክልም ህፃን ኮን ይዝለናና ስለዚህ ተኸም ህፃን ዝሆነ ኮርስ አዝፈለና ደዚ ምንም ዘይትፈልጥ ምንም ሰብ ፈያ ዘይትፈልጥ ሰብ አይኖ ኣብሰብ ኣብ ልዕሊ ሰብ ጽለለው አይለ ይሐስብ በቃ የዋህያና ሓደ ሰብ አየዋህ እንድሕር ኮይኑ ጸጋ እግዚአብሔር ዝመልኦ እዩ ዝተዓደለ እዩና በጣም ዝተዓደለት ሴት ናትና ምክንያቱ እግዚአብሔር ኩሉ ጊዜ መስአዩ እግዚአብሔር ኩሉ ጊዜ ምስ ንጹሃትን ምስ ቁንዓትን እዩና ስለዚህ እግዚአብሔር አምላክ ሓዳሮም ይባርኸሎም መፈጸምቶም የጸብቀሎም ውላዶም የሪኤና ክብራት ሓቴ ወለዱ ክወዱ እነት በጣም የዝፈትኩም በጣም ዘኽብረኩም ደግሞ በናእሽተይኩም ኣብ ዝረያ ዝሙጻሕኩም በጣም ዘደንቕ ነገር እዩ ብዙሕ ሰብ ዘምህር ካይሞ ቀጽሉሉ ብለኩም ይፈቱ አለክስ ሓውና ጅግና ወዲ ትግራይ እዩ በሃገሩ በሃይማኖት ዘይዳራደር ንፉዕ ወዲ የማይ ስለዚህ መርአያ ናይ ሕዋትካ ጅግና ልፋንካ ወዲኻ ስለዚህ ክብራት ሕዋትካ መልካምነትኩም ኣብ መጽሓፍሎም ክብለኩም ይፈቱ ናይ ለማዓንቲ ቪድዮ እዚ መስል ኣነ ደዚና አለክስ ሕልፍ ወልየ ናይ ሃፒ በርዝዴይ ናሕልፍ ወሪ እዮም በጣም ስለል ተሓጎስኩ በጣም ስለ ዝፈትዎም እንደገና ከዓ ከምዚ ኮይኑ ሰብ ሓደ ሰብ በቃ همዚ ክሕጎስ ከለዎ ህይወት ጽቡቕ ክርኢ ከለዎ በጣም ይዝሕጉሰኒ እና ናይ ሰብ ሓጎስ ዝሕጉሰኩም ህዝውናይ ሓጎስኩም ቲም ጽቡቕ ምትኩም ግለጽሎም ኩለኩም ይፈቱ ኣይኖ ኣነ ኣብ ፍቕሪ ዘለና ረኣያ በጣም ዝልዓለ እዩ ከምዚ ፍቕራት ተፋቂሮም ብሓደ ክነብሩ ከለዉ ፍቅር ገደብ ዘይገብሩሉ ሰባት ክርኢ ከለኹ ማለት ፍቅርስ ብመልክዕ ብሃፍቲ ብቋንቋ ገደብ ከይገብሩሲ ፍቅር እንታይ ምዃኑ ዝርድኦም ሰባት ክርኢ ከለኹ ፍቅር እግዚአብሔር ምዃኑ ፍቅር ውህብቶ እግዚአብሔር ስጦታ እግዚአብሔር ምዃኑ ተረዲኦም ኣብ ፍቅር ሰጢሞም ጸኒዖም ሰብ ልዕለ ይበል ብዘይገድስ ብነውዓልቶም መስመር ታምሶም ዘላ ጓል ሂዋን ተካዋኺቦም ክነብርዋ ከለዉ በጣም የዝደሰት በጣም የዝሕጎስ በእውነትም በቃ ኸውዚ ንዓቃብ ልሕጉሰኒ ነገር ወላ ሓንቲ የለን እና ከምዚኦም ዓይነት ፍቅራት ክርኢ ከለኹ በጣም ስለልሕጎሰ ኩሉ ግዜ ናይ ፍቅሪ ከምዚ ብከምዚ ዓይነት በገጠም መልክዕ ዲ ብሓሳብ መልክዕ ዲ ሒዘልኩም ዝመጽእ ኩሉ ቪድዮታት ተተመልክቱሞ ብዛዕባ ፍቅሪ መብዛሕትኡ ዝዛለል ምክንያቱ ኣብ ፍቅሪ ዘለኒ ኣረኣእያ ዝለዓለ ስለ ዝኾነ ማለት እዩ እና ህዝቡናይ ፍቅራት ኮይኖም ሲ ዘይግጠም ኩሎም ወይ ከዓ ዘይዕብል ኩሎም ተለ መንሽን ጎርለ ኩለኩም ይፈቱ ديزين عليك اسلموا فقرك እግዚአብሔር ይባርክልኩም ህይወትኩም ይባርክልኩም ኩሉ ጊዜ እግዚአብሔር አውዝራህም ኩለኩም ፈትዋትናተይ ሰዋስን ካመልኩም እንትሞክሙ ጽሐፍሎም ናይ ለማዓንቱ ቪዲዮ እዚ መስል አፋጸለ ቪዲዮ ካልስ ካን ረኽና ሸሳት ይልና መልካም ጊዜ ለወላችሁ